እዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ ብ22 ብ25 ብ31 ሜትር ባንድ ከምኡውን ብናይል ሳት ኣብ ፌስቡክን ዩቲዩብን ምሸት ካብ ሰዓት 4 ክሳብ 4 ፈርቃን ወይ ካብ 10 ክሳብ 10 ፈርቃን ይመሓላለፍ። دحان دمسكم كبرى سمعتنا لومي سولوس 14 حاملة 2020 ويكا شوعات حاملة 2012 عام تمرتيوم مدباتنا بزينا جميرنا دحر الزينا حوحات بزعباء وانا وخنتات هاجر زهابو مجلسي كمون ابتخلل نمت ايش كوميشن مرج ازكاي زلو مسرحن زتأمت تسبساب كلو ونايوم وانا وخنتات إثيوبيا زتأمت تسبسابونا لنا طلالي تعقب حق إثيوبيا بزعباء قتلتي هاج آلو هنديسا بزملكت مسفيو إذا كايدوق على متأيقون صومي أنا خانا قربينا سرع مدبناها إيرتراوينا بأمريكا إنه كل مسانا مسيخون مدباتنا حتكتاتلو زعدمكم مني عفورك إذن هنقدمنا كاب بتر سلطان كم هيوعلكم زرزر زينا نوهو حبرة أفريقيا زدالون زتعذبون ناي 11 معالتا دردر عبي قدب داس إثيوبيا بزي فرا 5 تنة تقاليزو تساعدفو تلازبتي إثيوبيا سودان جبسن بزعبات زبصحلو بركي نمرحتومن أبومبر كوميشن حبرة أفريقيا مبرهي كهبو تسبيتالو وهابك المينستر وزا إثيوبيا أمباسادر دينا مفتي بمداي تكنيكاوي قدات نام مقرراب كم زتبصح تقيسوم ألو يبل وكيلنا ملسكاتشو أمها زلاخو ريبورت أب إثيوبيا تمالي أبلعلي 4385 سبات دحرز تقايدة مرمرة فيروس كورونا أتوم 303 ات فيروس كم زترخبهم ترقاقيز الله 206 أب أديس أبابا 18 أب غامبيلا 18 أب دريداوا 17 أب تقري 13 أب أوروميا 10 أب صومالي 10 أب أمهارا 1 أب سيداما كم زخونون تفريد الله فيروس كورونا حزوهم أب حكم النازر كابو سبات 3216 سبات مهانم زقلسات زينا اتهم 33 أب كفل صعوك كنكن كم زركبون بحافشو أب إثيوبيا بفيروس كورونا زاقد زتتحزو 7669 مبصحو منستر تعنا أتهاكر داليز الله أبملو أفريقيا بفيروس كورونا كاب مونغوز تلخفو اتهم 400 أب هاجرة دبوب أفريقيا زركبو سنبت أبقصم قطعي الرأي اللهم زنبرا بريزيدنت سيريل رامافوزا حزب دبوب أفريقيا سب مسب مرخب نفقدب مشت الكلاوي مسته بمنبر هاجراوي ساعات حلاف بصنوع كم استعوجون قليصهم يوم بدرجة عالم فيروس كورونا زحزهم 13 مليون بزح حزبوتو دما 570 شح أبزبز حلوان أمريكا فوس فيروس كساب مسكرم أبزلو جزي مفراي كم تجمر أفليتا CNBC نزطبالة تلفزيون فاينانس زتقص اتزينا بعض سلطان ممحدار ترامب مفراي اتمدحانيت أب مسرح كم زركب كم زغلصو انتغونا اتمدحانيت فواساي ديو ايكونن زبل حتو قنا نتصر بسي كم زي رخبلو قليص الله CNBC أو ريبورتو كوبانياتات مودرن جونسون ان جونسون نحدش مدحانيت صار فيروس كورونا ينطفلو كم زلو أب موداتا ازي ورحزي حمله مخان ايو أبسب فتنة كم زقبر اون تتغيس الله كتب عالم لوم سولوس حافة تقيل الله تنكو لبدا فيروس كورونا زحدر رصلوا كم اون أب مونغو أمريكان تشاينان زنبرت صمدو محرنا تبلاشو سلازمسا عداقا لندن FTSE ب0.5 مئتاوي عداقا باريس CAC 4 ب1.6 مئتاوي عداقا فرانكفورت داكس اندكس ب1.4 مئتاوي وديقلو واقا برمل نداد الزيت ونكيو يوعلو لمسولوس ب1 مئتاوي نكيو نحاد برميل $39 69 سنتي من تشيطلو إذا كم زي الكلو كفل هاجر يونايتد ستيتس كاليفورنيا دحري منهار قوصري قديات فيروس كورونا تمالي سانا وتعاصو سلازاتوت إنفسترات تربشم اللو منستر وزا أمريكا ماي بومبيو بوغنوم تشاينا ندبباو بحري تشاينا ناتي إيو مبالا دحر منصاقوم ني إنفسترات توسخي منشي وطرت كوين الله بدرجة عالم عداقاتات أب زيك أسنو العلت عداقاتات أمريكا US Index يبلوو أب وول ستريت وسيهو يترايو أب أفغانستان أب زنز حالفا شدشت أوارح أستاد 3,000 سلاماويان سبات أب معلت 10 سبات مخانو يو كم زتقاتلو نايت هاجر بعض سلطان سبا بسلات قليصوم نصا كوميشنر سبا مسالات أفغانستان لو بيسولوس أب كابول بمسارة زرقحو ريبورت
በዝሕ ግዳት ኣዝዩ ብዙሕ ዋላ እውን እንትኾነ ምስ ናይ ዓመ ተመሳሳሊ ግዜ ብምንጽጻር ብ11 ሚእታዊ ወሪዶሎ ይብል بحلف قبل القلعو يقاطم زنبرة حدقا خمزنكي عامي 951 قلعو اب تمساسال غزي كم استقتلو لوم زبن قنا ناب 630 كم زن قلقله ات كوميشن حبيرو لو وانا تحتاتي ملشاتات طالبان افغانستان يوم يبل نصا كوميشن سبا مسلات تاغر طالبان بوغانو نسلاماويان سبات لاما خمزه يغبر ابزفنوم متقعتات قنا زبزحو قدات سلاماويان سبات يخونو كم زلو تامينو الله أمريكاويان أبسلست كفلات هاجرات استدالوا مرجعات دمصم هيبم اتي مسرح بحلفي ابتن بديمقراطياويان ريبابليكاويان ابزمص حدار نزهل بريزيدنتاو مرجع وسنتيز بهالا كفلات هاجرات نابسنيت أمريكان مئتاو زخل عدلات كم زحازا VOA زدالو زينا يتقص علتاو زينا تزازيمو نمسجنك بتردن زينا ازي راديو دمص أمريكا يوم زتعاطوا معخنا زينا خففتو أجلجلوت إنترنت كخفت بتوسخون زتأثروا بوليتيكينيات يفتحوا قبل حوحات صويعهم اتودب أبوانا وقدات أميتو أبزوج أو مجلسي هاجر كم مفرس نمرحن كل زساتفه هاجر أو مدرخ كايدي قبائل اللوم بهالزينا أب كل التجراي نزكايد مرجع زمرحو أبلات كوميشن مرجع تحرص بح حموس أبيت مخرج كل التجراي قريبهم كش يوم تباهيلهم نتو كوميشن زمرحو بهزبي كتقومو بزتجبر متوعتا لعلش وعدت 257 كم زتتقوم تجليز له ملقيتات بها توسخ اللوو ودب هزباوي ويانا حارن التجراي هو حاس لو معنت ماسيو أبى زوجته مجلسي أبي تيجا بوليتيكينيات يسر له ببال التقامو جليتهم تودب إن منجستي فيدرال بترجعني منجستي أبي أحمد ببال زي جلت أخوينه منجستي نقول كامل كوي بروجكتو انتفاضي خون يوميلو زي آمن اللهم يعسر يعرفنا يربشنا الله إذا ونعت أخيرو يقتل لهم ببال كشيشهم تخيدي دبر شبراوت هجبالي ببال إذا خسرت مجلس حوات سلاموي حجون بوليتيكاو قالتي ملء بملء أو خون يخلو يوم زبلهم سدومسات منجستي يوصل الليلون أغدي شعبا أمررحن أبلات حوحات يعرفن اللو زبلات مجلسين خلاص بيت بحفات فوليزوبا أبي شعبا أبال معكلاي كوميتي تودبن آية تولد قبل أركان بتوسخي لقلوي مررح حوحات آية تفعل يحدقون خلو سباتن عارفينهم توصيلهم بالكسيسهم خيد عفنات أو قبل اللو زبله حوحات زتعاطوا مع خنازينك خفتوا قلقاوت إنترنتون خفت بتوسخون إتأثر بوليتيكينيات يفتحوا قبل حساسيهم هاجرت عبد المفرات المدحان كله زتاتفه هاجر لخ مدرخ كايدي قبعد مايلوم بخالي زينهم بركة جراي مزكايد مرتا زمرحو أبالات كوميشن مرتا بسلكي تقوماناتو هذا نيرم أكابي كوميتي ململا أمرارحا كوميشن مرتا جراي ممرا صفا قبر سلاسة مرها قبري تقوما لو ما عن تقد مغسي تزاجي ميلوم فزيد ما عبد سلسة معالتات شو عطي 257 تقوما كم تغدلو قليتهم كابزيوم اتم 10 سبات مريتهم نرسم محدار تكلل كم زقربو حبيرهم شم اتم 10 سبات أب مع خنازينه تقربن إذا بدماري توكبلو يلوم ممرا صفم بسم محدار تكلل مسمرحتي والدبات بوليتيكا تكلل صباح دحرقتري أب قداي اتم حجيات كزتي يوم زبلو ممرا صفم أب موداتا حموشتا مرارحة برسم محدار أقرباينت أب بيت مخر قريبهم كشوهم يوم ببال كليتهم كم حبريتاتهم أكابي بيت مخر كلل تقراي دحر صباح حموس تأكيبو أمرارحة كوميشن مرتا كشوهم يلوم أب قداي مرتا كاب مرارحة بورد مرتا يتشيطا ملاش نمركب بتدقاقامي زقبرنا يتعري سمرن كوين لقنا بورد مرتا يتشيطا أب زهجر أب زخونة كبابي زكاد زخون عينة مرتا كافتم سلطان استوهابو نهاجراوي بورد مرتا يتشيطا تراحيو كاب زوطاي زخون عينة كيدي حقا من قصاوي مبال تقامو ناقلة تنحيم راديو دمت أمريكا ملقيتات برهم مقلم مسجنك ملقيتا زغزل كأموت هاجالو هندسة سعيبو أب معراب أرسن كتما شاشمنين قبل على سبن نبرتن استفتصم متقعت رؤساء أم حدار خلل سيراما مختل كنتيبة كتما هواسان مرحت هايمانوتن عبيت عدن دوبنا وجيزم اللوم بخال زينا دما سنسرعت زخرق قد مخلت تسمون أب كتما الدسابة زتقنصل دمصاو هاجالو هندسة كنتيبة الدسابة أتو تاكل أمان مختل رؤساء أم حدار خلل أو منجستي أوروميا أتو شملش أبديسان أبسترخبلو زحالف قدما بالدسابة تخايدو نيرو يوناتان زبديوس كاب حواسات هايدام توكا كاب الدسابة نزل أخوة صبصاب قبر مدهنت أميرو كأربويوم
ናይ ሲዳማ ክልል ርእሰ ኣመሓዳሪ አቶ ደሳለ ደሞ ናይ ሐዋሳ ከተማ ምክትል ከንቲባ አቶ ጥራቱ በየነን ዓበይቲ ዓዲ ሲዳማን ኣብ ከተማ ሻሸመኔ ተረኺቦም ንዝተፈጸመ መጥቃዕቲ ኮኒኖም ኣብ ልዕሊ ነበርቲ ሻሸመኔ ዝወረደ ጉድኣትን ሓዘንን ናትና እዩ ዝበሉ እዞም ኣካላት ነታ ከተማ ዳግም ንምህናጽ ኣብ ዝግበር ጻዕሪ ከም ዝድግፉ ተዛሪቦም ኣብ ምዕራብ አርሲ ከተማ ሻሸመኔ ዝተፈጸመ ዘሕፍር ተግባር ንኢትዮጵያ ንምፍራስ ናይ ዝንቀሳቐሱ ውድት እዩ ኢሎም ናይ ሲዳማ ክልል ፕሬዝዳንት አቶ ደሳለ ደሞ መንግስቲ ነቶም ገበነኛታት ናብ ሕጊ ንምቕራብ ስራሕ ምጅማሩ ምስ ገለጹ ንሻሸመኔ ዳግም ንምህናጽ ኣብ ዝግበር ጻዕሪ ክልላዊ መንግስቲ ሲዳማ ከም ዝድግፍ ገሊጾም ምክትል ከንቲባ ከተማ ሐዋሳ አቶ ጥራቱ በየነ ኣብ ልዕሊ ሃጫሉ ሁንዴሳ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ኩሎም ኢትዮጵያውያን ዝተፈጸመ መጥቃዕቲ ኢሎም ኩሎም ኢትዮጵያውያን ብሓባር ይሰርሕዎ ዘለዉ ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ንምስንኻል ዝተሰርሐ ግብረ እከይን ነንሕድሕድና ንምንኻስ ዝተዋደደ ጻዕርን ምዃኑ ኩሉ ክግንዘቦ ኣለዎ ኢሎም አቶ ጥራቱ ተወከልቲ ኩሎም ሃይማኖታት ኣብ ከተማ ሻሸመኔ ተረኺቦም ነቲ ተግባር ዘውገዙ ክኾኑ ከለዉ መናእሰይ ከም ዝበለ ዕንወት ካብ ምውራድ ክቁጠብሎም ኢሎም ኣብ ኢትዮጵያ ጸገም ብዝተፈጥረ ቁጽሪ ካልእ ዝኸፍአ ጉድኣት እናውረድና ናይ ንጹሃን ደም መፍሳስ ፍጹም ኣይድልን ኢሎም እዞም መራሕቲ ሃይማኖት ብኻል ወገን ኣብ ክልል ኦሮሚያ ናይ ብልጽግና ፓርቲ ኣባል ኣመራርሓ አቶ ጌቱ ወያሳ ኣብ ውሽጥን ወጻእን ሓይልታት ጸላእቲ ብዝበልዎም ዝተፈጸመ ሃገር ናይ ምፍራስ ዕላማ ዘለዎ ክፉእ ተግባር ኢሎም መንግስቲ ንገበነኛታት ናብ ሕጊ ኣቕሪቡ ስጉምቲ ናይ ሙሳድ ዝጀመረ ስራሕ ከም ዝቕጽል እውን ተዛሪቦም ኣለው አቶ ጌቱ ኣብ ከተማ ሻሸመኔ ኣባ ገዳ ቡልቻ ጉታ ኣብታ ከተማ ዝወረደ ጉድኣት ናትና ጉድኣት እዩ እቲ ሓዘን እውን ናትና እዩ ኢልኩም መጺኹም ስለ ዝሓተትኩምና ብኣጋርነትኩም ሕጉሳት ኢና ኢሎም ኣለው ኣብ ከተማ ሻሸመኔ መብዛሕትኦም ንግድታት ተዓጽዮም ዘለው እንተኾኑ እውን ናብ ስሩዕ ይምለስ ዘሎ ይመስል አንጻራዊ ሰላም እውን ሰፊኑሎ ካብ ናይ ሻሸመኔ መጥቃዕቲ ኣምሊጦም ዝሃደቡ ነበርቲ ናይታ ከተማ ኣብ ከተማ ሐዋሳ ኣብ ዝርከቡ ዘመድ ኣዝማዶም ተጸጊዖም ተዓዚበለኹ ኢሉሎ መሳርሕትና ዮናታን ዘብዲዮስ ብኻልእ ዜና ናይ ድምፃዊ ሃጫሉ ሁንዴሳ ዝኽሪ ኣብ አዲስ ሸራተን ሆቴል ዝሓለፈ ቀዳም ተኻይዱ ምምሕዳር አዲስ አበባን ክልላዊ መንግስቲ ኦሮሚያን ብሓባር ኣብ ዘዳለዎ ስነ ስርዓት ዝኽሪ ዝተፈላለዩ ምድላዋት ተፈጺሞም ኣለው ገላን ኮንዶሚኒየም ተባሂሉ ኣብ ዝጽዋዕ ከባቢ ህይወቱ ዝሓለፈሉ ስለ ዝኾነ ቀዳማይን ካልኣይን ብርኪ ቤት ትምህርቲ ብሽሙ ተጸዊዑ ኣሎ ኣብ ከባቢ 4 ኪሎ ኣብ ብሔራዊ ቤተ መንግስቲ ዝርከብ ፓርክ እውን ሃጫሉ ፓርክ ተባሂሉ ክጽዋዕ ተወሲኑሎ ኣብዚ ፓርክ እዚ ሓውልቲ ንምስራሕ ብኣቶ ታከለ ኡማን ሽመልስ ኣብዲሳን እምነ ኩርናዕ ተነቢሩሎ ካብዚ ብተወሳኺ ቀዳም ምሸት ስነ ስርዓት ምብራህ ሽምዓ ተኻይዱሎ ምክትል ከንቲባ አዲስ አበባ አቶ ታከለ ኡማ ኣብ ዘስምዕዎ መደረ ሃጫሉ ናይ ጅግንነት ምልክትን ንህዝቢ ዝነበረን እዩ ኢሎም ብዙሕ ሰብ ክንሓዝን ድሌት ኣለዎ ንሕና ግን ኣይንሓዝንን ክሳብ ሎቢ ዝነበዕናዮ ይኣኽለና እዮም ዝበሉ ሃገርና ኢትዮጵያ ብብዙሕ መስዋዕቲ ኣብ ዝበፂሓላ ንኹልና እተኣክልን እተኸውንን ሃገር ምህናጽና ክቕጽል እዩ ኢሎም አቶ ታከለ ብምውሳኽ ድምፃዊ ሃጫሉ ሁንዴሳ ሙዚቀኛ ጥራይ ከይኮነስ ናይ ነጻነት ተቓላሳ እዩ ዝበሉ ድማ ናይ ኦሮሚያ ምክትል ርእሰ ኣመሓዳሪ አቶ ሽመልስ ኣብዲሳ እዮም ሃጫሉ ጅግና ብሩህ ኣእምሮ ዘለዎ ሰብ እዩ ጫፍ ዝነበረ ፖለቲካ ናብ ማእኸል ክመጽእ ነዊሕ ዓመት ዝወሰደ ቃልሲ ናብ መዕለቢኡ ክበጽሕ ዝገበረ ጅግና እዩ እዮም ዝበሉ ወላዲኡ ንሃጫሉ አቶ ሁንዴሳ ጎምሳ ሃጫሉ ናተይ ውላድ ጥራሕ ኣይኮነን ወዲ ህዝቢ እዩ ኩላትና አይና ቀቢጽናዮ ቁልጡፍ ፍትሒ ኣምጽኡሉ ክብሉ ሓቲቶም ኣለው ኣብቲ ስነ ስርዓት በዓልቲ ቤቱ ንሃጫሉ ናይ ሙያ መሓዙቱን ዝተፈላለዩ ክፋላት ማሕበረሰብን ተሳቲፎም ይብል ጸብጻብ ፀሐይ ዳምጠው ካብ አዲስ አበባ ገብረ መድህኔ ካብዚ ካብ ዋሽንግተን ዲሲ نمسجنك ገብረ
ጠላሊት ዓቃቢ ሕጊ ኢትዮጵያ ወይዘሮ አዳነች አበቤ አርቲስት ሃጫሉ ሁንዴሳ ብሂወት ከሎ ናይ ስልክን ቴክስትን መፈራርሒ ይወጽሖ ከም ዝነበረን እንተ ሞይተ ብኦነግ ሸኔ ዝመውት ይብል ከም ዝነበረ ከምኡውን ምስ ሕወሓት ኣብ መሪር ኩናት ከም ዝነበረ ናይ ድምፅን ናይ ሰብን ጭብጥታት ረኺብና ኣለና ኢለን ምስ ዝተፈጸመ ቅትለት ብዝተተሓሓዘ ናይ ሰብን ናይ ናውትን መረጋገፂ ሰነዳት ሒዝና ኣለና ዝበለት ወይዘሮ አዳነች ነተጠርጠርቱን ኣብ ትሕቲ ቁፅፅር ኣእቲና እቲ ገበን ተፈጺሙሉ ዝተባሃለ ብረቱን ኣብ ኢድና ሒዝና እቲ ምርመራ ቀፂሉሎ ኢላላ ካብ ክፍሊ መሓርኛ ሃብታሙ ስዩም እዩ ዘራሪብዋ ተወልደ ወልደ ገብርኤል ተርጉሞሎም ዓቃቢት ሕጊ አዳነች አበበ እቲ ጉዳይ ነቶም ቀጥታ ኣብቲ ቅትለት ንዝተሳተፉ ጥራይ ዝምልከት ስለ ዘይኮነ ምስቲ ቅትለት ብቀጥታን ብተዘዋዋሪን ተሳትፎ ይህልዎም ዝተባህሉ ብድምር 18 ሰባት ኣብ ትሕቲ ቁፅፅር ኣእቲና ምርመራ ቀፂልና ኣለና ትብላላ እቲ ስጉምቲ ካብ ፖለቲካዊ ጣልቃ ናፃ ንኽኸውንን ምስ ሕገ መንግስታውን ዓለም ለኻውን ሕግታት ምኽባር ሰብኣዊ መሰላትን ንኸይጋጮ እንታይ ዓይነት ጥንቃቄ ይግበራሉ ንዝብል ሕቶ ድማ ብኸምዚ ዝስዕብ ትምልስ በማንኛውም ሀገር ወንጀል ሲፈጸም ሀገራት ተቋማት አላቸው ኢትዮጵያም እንዲሁ ተቋማት አላት አቃቤ ሕግ አላት ፖሊስ አላት ፍርድ ቤት አላት ሕግ አላት ማለት ነው ኣብ ዝኾነት ሃገር ሓደ ገበን ክፍጸም ከሎ ሃገራት በቲ ዘለወን ትካላት እየን ዝኸዳ ኢትዮጵያ ድማ ሕጋዊ ትካላት ኣለዋ ዓቃቢ ሕግ ኣለዋ ፖሊስ ኣለዋ ቤት ፍርድ ኣለዋ ስለዚ ሕግ ኣለዋ ማለት እዩ ሕቶኽ መጽንቱ ኮይኑ ካብ ስርዓት ሕግ ወጻኢ ዲና ወይስ በቲ ሕጊ ኢና ንኸይድ ዘለና ዝብል ዝኸውን ስለዚ ንሕና በቲ ስርዓት ሕግ ዝሃገር ዝሃበና ሓላፍነት ዓቃቢ ሕጊ ፖሊስ ቤት ፍርድን ተጠቒምና ኢና ንሰርሕ ዘለና ካልኦት ከም ኣባላት ድሕነት ዝበሉ ክሕግዙና ይኽእሉ እምበር ብቐጥታ ኣብ ስራሕና ኣይሳተፉን እዮም ንሕና ኣቐዲሙ ብዝወፀ ናይ ገበናት ሕግን ስነ ስርዓትን ኢና ንሰርሕ ስለዚ ሕጊ ተኸቲልና ኢና ንሰርሕ ዘለና አቶ ጃዋር መሐመድ አቶ በቀለ ገርባን አቶ እስክንድር ነጋን ኣብ ቀይዲ ከም ዝኣተው ይፍለጥ እሞ ጉዳዮም ምርመርኦም ኣብ ምንታይ ደረጃ ይርከብ እዞም ውልቀ ሰባት ብናይ ሓባር ስራሕ ድዮም ወይስ በብናቶም ገበን ተጠርጢሮም እዮም ጉዳዮም ዝረኣይ ዘሎ ካብ ተፈላጥነቶም ወፃእኸ ዓቃቢ ሕጊ እኹል መረዳእታ ኣለኒ ኢሉ ዶ ይኣምን ዝብል ሕቶ እውን ቀሪቡላ ነይሩ ንወይዘሮ አዳነች ንሳ ክትምልስ ከላ ብልክዕ ንሕና ከም ዓቃቢ ሕጊ ኣብ ገበን ተሳቲፎም ኢልና ንምእማን ንምጥርጣር ዘኽእለና ብቑዕ መረዳእታ ኣብ ኢድና ሒዝና ኣለና መብዛሕቲኦም ኢድ ብኢድ ዝሓዝናዮም መረዳእታታት እዮም ብቴክኖሎጂ ተጠቒምና ዝሓዝናዮም ሰነዳት እውን ኣለውና ናይ ሰባት ናይ ዓይኒ መሰኻኽር እውን ሒዝና ኣለና ኢላ ኣስዒባ ድሕሪ ሞት ኣርቲስት ሃጫሉ ኣብ ህይወት ሰብን ንብረትን ብዙሕ ጉድኣት ወሪዱ እዩ ስለዚ ኣብዚ ጉድኣት እዚ ብቐጥታ ወይ ብተዘዋዋሪ ተሳትፎኦም ዘርኢ መረዳእታታት ኣብ ኢድና ኣሎ ኢላ እዛ ጠላሊት ዓቃቢት ሕጊ ኢትዮጵያ ብምቕጻል ድምፃዊ ሃጫሉ ሁንዴሳ ስልክ ላይ ያገኘናቸው ተጨማሪ መረጃዎች አሉ ማስፈራሪያ ግድያ ማስፈራሪያ ማለት ነው ካብ ቴሌፎን ሃጫሉ ዝረኸብናዮ ተወሳኺ መረዳእታ ኣሎ እዚ ናይ ቅትለት መፈራርሒ ክኸውን ከሎ ብቐጥታ ኣነ ናይ ኦነግ ሸኔ ተዋጋኢ እየ ዝብል መፈራርሒ እዩ ድሕሪኡ ሃጫሉ ኣብ OMN ቀሪቡ ዝበሎን ዝተባህሎን ናይ ቴክስትን ድምፅን በየናይ ስልክን ዝበሉን ኩሎም ኣብ ኢድና ኣለዉ ንሱም ብሂወት ከሎ ንመሰኻኽርና ዝነግሮም ዝነበረ ከምኦም ዝበሉ መፍረራሓት ካብ መን ይመጽኡ ከም ዝነበሩ ካብኡ ሓሊፉን እንተ ሞይተ ብኦነግ ሸኔ ዝመውት ኢሉ ይዛረብ ከም ዝነበረን ይገልጽ ነይሩ እዩ ካልኣይ ድማ ምስ ሕወሓት ኣብ መሪር ነገር ከም ዝነበረን እንተ ሞይተ እናበለ ይዛረብ ከም ዝነበረን ዝገልጹ ምስክራት ቃሎም ሂቦም ኣለዉ ንሕና ግን ብዋናነት ተኩሰ ዝቀተልኩ ኣነ ዝበለ ምስ ብረቱ ሒዝና ኣለና ካልኣይ ድማ ምስ ሃጫሉ ዝነበረ ሰበይቱ ነቲ ቀታሊ ብመልክዑ ኣለልያ እቲ ሰብ ንሱ ምዃኑ ናይ ምስክርነት ቃላ ሂባ እያ ስለዚ ነዞም ጭብጥታት ሒዝና ኢና ንህዝብና ክንሕብር ዝደለና ጠቕላሊት ዓቃቢ ሕጊ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ተኸሰስቲ ዝወሃብ ፍትሒ ከይተደናጎየ ብቕልጡፍ ክወሃብ ኣለዎ ንዝብል ጉዳይ ክትገልጽ ከላ ድማ ፍትሒ ቀልጢፍካ ንምሃብ ዝምልከት ሓቂኡ ፍትሒ ኣብ ግቡእ ግዜ ክወሃብ ኣለዎ ክጉተት የብሉን ኣብ ሃገርና ክመሓይሹ ዘለዎም ዝጓተቱ ብዙሓት ነገራት ኣለዉ ኣብኡ ብብቕዓት ክንሰርሕ ከም ዘለና ኣኣምን ቤት ጽሕፈተይ እውን ከምኡ እዩ ዝኣምን ለውጢ ክነምጽእ ኢና ኢለ እየ ዝኣምን ነገር ግን ኣብ ሃገርና ዝፍጸሙ ዓበይቲ ገበናት ነናይ ባዕሎም ምኽንያት ኣለዎም ኢላ ኣስዒባ ኣብ ጉዳይ ሰነ 16 ቀደም ሓላፊ ስለያን ድሕነትን ኢትዮጵያ ዝነበረ ኣቶ ጌታቸው ኣሰፋ
ተታሒዙ ናብ ፍርዲ ክቐርብ ኣለዎ ኢሉ ቤት ፍርዲ ብምእዛዙ ንዕኡ ንምሓዝ ብዙሕ ጻዕሪ ተኻይዲ እዩ። ግን ኣብ ውሽጢ ህዝቢ ናይ ምሕባእ ኩነታት ስለ ዘሎ ብሰላማዊ መንገዲ እንተዘይተታሒዙ ምትኳሲ ዝመጽእ ንሓደ ሰብ ንምሓዝ ኢልካ ድማ ተወሳኺ ናይ ካልእ ሰብ ህይወት ምጥፋእ ከስዕብ የብለይን ብዝብል ዓቃቢ ሕጊ መከራኸሪ ኣቕሪቡ ኣብዚ ሰዓት እዚ ኣቶ ጌታቸው ኣሰፋ ኣብ ዘይተረኽበሉ ናብ ቤት ፍርዲ ምኻድ ዝብል እዩ ዘሎ። ካልኦት ዝተታሕዙ 5 ሰባት እውን ቀሪቦም ናይ መከላኸሊ ምስክራቶም ከይተረፈ ኣቕሪቦም ወዲኦም ውሳነ ዝጽበ ዘሎ እዩ ዝበለት ወይዘሮ ኣዳነሽ ኣበበ ናይ ሰነ 15 ናይ በዓል ጀነራል ሰዓረ ቅትለት ጉዳይ እውን ቀታሊ ዝተባሃለ ሕክምንኡ ክሳብ ዝውድእ ተደናጊዩ ሕጂ ግን ቤት ፍርዲ ቀሪቡሎ። ከምኡ ኣብ ክልል ኣምሓራ ዝነበረ ቅትለት ናይ በዓል ዶክተር ኣምባቸው እውን ተራገበን ስለ ዘይኮነ እቲ መስርሕ ቀሊል ኣይነበረን። ከምኡ ዝሓለፈ ወርሒ ድማ ናይ ኮሮና ቫይረስ ዕንቅፋት ኣጋጢሙና እዩ። ሕጂ ግን ብቴክኖሎጂ ማለት ብቪርቹዋል መስርሕ ቤት ፍርዲ ዝጀመርናሉ ኩነታት እዩ ዘሎ ኢላላ። ኣብዚ መስርሕ ፍርዲ ቅትለት ሃጫሉ ግን ብዝከኣል መጠን ነቀላጥፎ ኣለና። ናይ በዓል ኣቶ ጃዋር እውን ብዙሕ መረዳእታታት ኣኪብና ኣለና። ናይ በዓል ኣቶ እስክንድር እውን ናይ ሰባት ምስክርን ሰነዳትን ኣኻኺብና ኣለና። ኣብ ሓፂር ግዜ ናብ ክሲ ንኣትወሉ ኩነታት ኣሎ። ኣብ ኦሮምያ ዝተፈጸሙ ገበናት ድማ ዝተፈላለዩ ኮሚቴታት ኣቑምና ናይ ምጽራይን ምምርማርን ስራሕ ቀፂልና ኣለና። ጭብጥታቶም ሒዞም ምስ መፁ ናብ ክሲ ንኣትወሉ እዩ ዝኸውን ኢላላ ጠቕላሊት ዓቃቢት ሕጊ ኢትዮጵያ ወይዘሮ አዳነች አበበ። ናመስግነካ ተወልደ እዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ። ናብ ስሩዕ መደብና ኤርትራውያን ኣብ ኣሜሪካ ክንሓልፍ ኢና። ናይ ሎሚ ኤርትራውያን ኣብ ኣሜሪካ መደብና ጋሻና ክኢላ ስነ ኣእምሮን ማሕበራዊ ጉዳያትን ኣድሓነት ዘርአ ብሩኽያ ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ መራኸቢ ብዙሓን ንስነ ኣእምሮውን ማሕበራውን ብድሆታት ስድራቤታት ዝምልከት ትምህርትን ምኽርን መንገዲ ሕውየት ስድራቤት ብዝብል መደብ ከተመሓላልፍ ፀኒሓ ንሎሚ ብዛዕባ ትህቦ ትምህርቲ ኣገደስቲ ትብሎም ነጥብታትን ከነዘራርባ ኢና። ወይ እንተኺዳን ኣዘራሪባታ ንሎሚ ቀዳማይ ክፋሉ ክቐርብ እዩ። Thank you. أنا زر أبو خبال أب جورجيا نبرة لخ licensed professional counselor يتسرح بعلتي حداري قلت قلعت علواني autism زلوا قل علاتنا كم أون كم أما خريت autism ولدي كأنه نولدي سلطن مالتي. انتايوت عودتات تسخي مخرطات بيو تمكرختك كافللو كم أون تي موياخي تسرحلو دلخي. መንገዲ ሕይወት ስድራቤት እና ስለምታይ ኩሉ ነገር ኣብ ስድራቤት ኣብ ገዛኢ ድጅምር ቅድሚ 3 ዓመታት ኣብ ዚ ሶሻል ሚዲያ መጽሐፍ ምህር ከለኹ ህዝብና ዝምህር ብትግርኛስ ኣይነበረን ማለት እዩ። ኣብ ሶሻል ሚዲያ ሰንዑኡ ክምህር ኢለ መጽ ማለት ናይ ስነ ኣምራዊ ጀነራል ኢለ መጽ ማለት እዩ። ግን ብውሽጡን ከም ስርሐይ ከም ፕሮፌሽናል ንብዙሓት ስልጠናን ካውንስሊንግ ይህብ ማለት እዩ። ሞር ኣብ ስድራቤት ዘተኮረ ወይ ኮሚዩኒቲ ዘተኮረ ማለት ኣብ ውሽጢ ገዝኦም ከይደ ይሕግዞም ነቶም ቆልዕቶም ሕግዙ ማለት እዩ። ንምንታይ ንሓደ ቆልዓ ክትሕግዞ እንድሕር ደሊኻ ነቲ ስድራቤት ክትምህሮ ኣለካ ማለት እዩ። ስለዚ ብኸምኡ ጀሚረዮ ስፔሻሊ ኣብ ዝሓለፈ 2 ዓመት ታው ኣተኪረ ማለት እዩ። ከም ዝበልኮ ኦቲዝም ዘለዎ ቆልዓ ስለ ዘላትኒ ብዙሕ ሰብ ከኣብኡ ምስ ፈለጠኒ ከኣኒ ክሓተኒ ጀሚሩ ማለት እዩ። كنقول كتحجز يالله عبي بتحكي الله عب استدرابتنا وياب ناتنا محبركم زي حبشة كمينيتي قالوا مثل زي كونه بزعبها زخونة ناي سنا أمراوت أجمع ديز أين الزارب اللاني نخلو كم زي تابوين حبوين سلزي نعونتي ستيغما نبلون أنت أكتسيس نعون إنه بده بين يطرح زيكم كم استدرابتي تبينا مالتي سبيشال بزوج على فخذ تعمت كاني تعمينا وأتوكرنا مالتي كمتي قالنا زرخبته نتم قالت قلعتون كنحجز الناس لزبلنا مر كلنا بحساب كنا تسينا قرب عبتناتنا حبرتسب تقداي كبد بلا مثلني نتحجز محتاتنا بعلو كمان كفتيلو محتاتي لن كم زي نايجزاها ناي وش تخاص بعد هذا عينته تحساس بقى قدم دتنها حجون دلو خوينو سمعني ولا بزمع ولا عدنا هالو كم يرخي بكيوسخي كما بتمويات سرح دلخي بالتعمي أنا نبعلي بزح تماهيرة مالتي مجمرة أنا بأمريكا متخلفه قال 14 نيرة تناتنا ناي تعشمنا نيرن دي ناتنا نحبر تسبنا مالتي أكايد تحساسات تعشم مالتي especially نايسنا أمراوي عنا نبلا مالتي زي إتاتسي أنا زارب لني نحن زبلكم حبوا نجاري
ስለዚህ እዚውና አይ ዋላ خمت خلخوسي كم حداش من اسي مصبزي بزح ነገራት ካትحلف ማለት بحدش هاجر مصخا كمون بيرسونالي بسدرابيتن ገለ بزح تاشم زحلف كونير ማለት وانا نعين خجمر كلخ من اسي كلخوسي نخزاربسي بتعمي يا صقامي ينيرو عفي كفيته شجر على نخبل كمان بتعمي بخمس لزعبه مالتي ግን نعي بزح د حجزني اذا بزح دزارب لانه كل السب حجزهم انت لا بزح دزارب لمن اسيات سبيشالي اب كاثوليك سكول سلازم خيد نبركو او مستن سيسترات مستن كونسلرز مستن حجزتي اما خرتي ادسرح نير مالتي اساتين كبزح او اني ريفوجي اندن حجزا نيرن او عمي دا سرحكو فالنتير دا غبركو بزح اني حجزناني انا كم اتن كون علني كم تن عيد حجزانسي كم أخونا نخالق سبيل استسقوا جنب هاي سكول كله أما خارج خونيله تي تمرتين جلنسي قد إلى نا أخيدا مالتي سلازي أو إيه تماهيريو اتناتو تأمي عفكا كفيتكا متنفاس نس شجر كام كفالسي تبق مخانو نقول السبزولة خاني حبرتسبنا كم زد خمتي جسم أو حبرتسبنا راح يكون باي ذا واي مسكالة حبرتسبنا مثل سرح سبيشال بزناي أفريكان أمريكان نايزن تسلمتي أمريكان دي أفريكان مالتي بزح تريأزي كابتن كان أتعشم مالتي سلزي وتماهيرية مالتي كم وانا بكالج ندخل كون إزي ستيغما زبهال كابين دا أنت أتأخيدو زمتع سبك حجز ندحر كوينسي كحجز على مجمر يعني بعلي فلت على كماي humility كهلوكات مالت سبنا بخاخ متصخلو كحجزي ردأك خمد الله بزح تماهيرة مالتي بنفسي especially اب تمرت مخادن 4 عامات ناي bachelor degree ناي psychology كم اون ناي master's degree خيد كله ناتي زخدكو program نبعلها counseling كتكيد لك مالتي انا سي بخم خيدي اقول مالتي ابوش از نيفر ستيغما نبلو وي كازي بعدنا انت بهذا الشيء من بلا كل تاسي كاب نفسي كم دبل كيري مالتي نعيط راح زي كونه ون ني سدرا بيتي كمان سدرا يمصع اذا كل تماهركم ساعتهم سلازكافلهم زنبركو تلوت ازر نيره بزح حاجه زمنو ناوتم بروفيسورات من سايد حجز النبر قاله سلازي بيرسونالي ريئيه كمي كم دحجزك ابت منقدنا هيوت ناتكا غعزو كمي كم تصلوا كان تعشم مالتي ابز حبرتسبناون سبزح كزاربولي بني فلطت كاي نبرنا اني فلطت سلازي يلاي مور اندا تزارب كله سبيشال بزعبا ناتي تمكرو كزارب كله بزعبا ناي غالي كزارب كله سب طعم يغريم وسلمتاي وا انتي دا جن ات ذا سيم تايم تايلم استعذبكم مالتي كب تمكرو زي اغاسي تماهير اتاشم جن شغرنا يغالات تزارب الله اذا حجم بزح كفيته مالتي ولا اب سوشيال ميديا واتساب كاتدي تزاربو بزحات تحجزنا بجاخي ايفلتنا نيرنا حجزنا كمزي بزح كفيته صقم علني يلو كمان كبل صقم علني ايفولطوني خمي غير هن صقم زي دقاي كم بحجزهم كمي غير ولا اب سبعين سبيت انت متصنا بحدارون بزح مالتي بزح تماهيرني بعلي مالتي سلازي اتي ارآيا هونكا عند حرتي حزب بالكايو اذا اني بزح vulnerability اذا لك مالتي خفيت كتقلع خات متصلها بزحات من زيناتي تاشم ريوم مالتي سلازي واسكوا خمزي خينا متصنا زلاسي مور نزي سب صقم علنا موني عين فوطني نانتاي مخونه حجزنا قولو بزح زي منقد خفيتو مالتي تولادي عابيو كاب عدد مصنت خوينو خاب إرترا خاب إثيوبيا وي كاب زخونه خاله عدد مصنت خوينو نبعلون مستبهلي مستمسرح نايت هيوت نايت عدغنا غاشا سلازلو ابتناتهم عدمه بفلاي دما ابت منسيات وي تينيجرز نبلوم دلو عدمه لوطتات تكايدا مست ولاد حلفون عبي فللي سلازلو بزح نوطتات ترئيخا دحراي وانت تصلوا ابتم قلعو ترئيخا كاب ولدي مفللاي مس ولد دي مرددا ابسنا امراوي صوتيتهم ولدي ولاتهم قلعو كمان عبي تصلوا خغبر ترئيخامو اسك خم بعلتم ياسخي نولدي كمونتهم قلعو انت تبلي نمسجنك وينتا خم أوناد حانت إزمدب أي تزازمن نزل سمعكم وحطن كالو أتحطوتاتن أبزمت مدبنا ملاش كتبوا لي بزم بقرنا يلوم حفشة ومدلاتنا فتسمنا لنا من أفورك مس كل مسارحتي سلام ليتي دحان هدرو
እዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ ብ22 ብ25 ብ31 ሜትር ባንድ ከምኡውን ብናይል ሳት ኣብ ፌስቡክን ዩቲዩብን ምሸት ካብ ሰዓት 4 ክሳብ 4 ፈርቃን ወይ ከዓ ካብ 10 ክሳብ 10 ፈርቃን ይመሓላለፍ።